ونجي زول في الأول نصف يسونا ارتديانت أدنى لي ذون أساقي داغن يكذي نفقاو لنا غير وكان أدنى غال غار أدي وثن تمثلت ارتديانت يغي شغبن يك أساقي يك أكدو ذا أدزيري مكل خام أساقي هات سيسعى قشيش نعثى قشيش تيقي روحنا على كل ستوزيل عمور نصن إن شاء الله يعني هذه اللي تغالي نجي تغالي نكجي أساقي تغالين الخير تغالين الهنا تغالين الامان تغالين النسر ذا اليسر ان شاء الله هكا راه شاد روحنا عليك ولي وكنا الضغراني وكنا دلمذني وكنا دورينين العالي ذا الصح ذي ثمورتنا الجزائر يعني انا غلافا كين القرايه نسب الناس وزاره التربيه الوطنيه يعني ذي ولونا غلافا كثر بين المزيان كثر بين راونا كثر بين ثمثلنا كثر بين راو بثمثلنا نسرم يوكن التربيه بخام التمرين ليك والتربيه ليك كل يوكن دفون جوستومون دي فوق دو ذن الجزائر بوزكا اكدو ذا اي صلح لنا اكدو ذا يلهون اكدو ذا يمقل لنا مشى ينفع ثمورتي نس ولا يمانيس بيان سور ذا شو كان نكون ياك نغا ثانومي ذي المغاربيين تا كيستقسي ولا كاف تمسالا كيم كل ما ردي لي يعني تذيان تمين وتكاكي نغا اد توغال دار زغور نغا فيك النظام انت كدي تستقسي انا مشيت جا اسكوس يعدان مشيت دو فوايا اسكوس كي مشيت نخفل اسكوس ديت الدون اسكوس يعدان ملال ذاكي ذوني وكي نبقاو لنا نهضر في لاونتخي سكولير 2021 اساكي 2022 مازال نملال مازال ان شاء الله لاني بروشان اد نمليل ولكن انزار ساندين ساندد نكا أنسيد نكا أمجين لا أندا إن لحو حتى أين يشغفو ناس كي جزائريين يعني ذي ريزو سوسيو على ضغا شارون تصور يغدي بظن سي ثمور ثني الجزائر تصي غير فازن تصي لي زيكول أندا نولا العسكر يديرو حنا حضرا يعني ذي ثوغا لي نقي بوساكين برش وفهمنا راه مثلا يوشو العسكر يعني ذي ماركي كيكي لا لا رونتري كي يكو ذي غارفازن مثلا زيكول بريمير مثلا السوام مثلا ليسي نسيزيش نكون نشفايا يعني نروح على كل لونتخي سكولار ولا شي العسكر كي تيلين الشيخ تيلين مولا نبراش تيلين نكوني دراش اي غار العوام قلت نقول الا ضغا اسكوساكي اسكو سيت اون نوت اسكو يعني سرافيش ندينا الى قاد حضر لارمي كو دي زيكول اسكو الشيف دي تابليسمون هو كي كتفنا كي يعني كتبرنا كي في غار فازن سي الخطر نصن كان سولني عسكريني وكنا حضرنا في ما بوراش اد نسمحتي وكنا كديت مولا ندونيث اون ايكول يعني غرفز والى قرات شمارس اون تنو يعني يوني جلسنا كاين عسكري ونغضى بوليسيين صف ما الا عاشو قلنا فنقار دونيث لو بقار في العاشو موثن اضروح للي سيرفيس سينو لي فرانشيز كي وقي قرنص الحرمه تسعه لي كول تسعه الحرمه ينس ولا قرا هذاك الشمن صحابي كاسكاضن ديت مورث للجزائر ساكي دي كاسكاضن اكثر على كوار بنتين عربيه كتزيزاوت نغتسيني لي ثياكو ذي ثبولا للجزائر دنو غاليه ارت مسلتا كين بكشا مع لا كول دنو غالا لا كول تمورت للجزائر ماشي مخدوم اسكو لا لي موان غالا اسكو لي طابليت خصن امشي عاش للشيخ ذي تمورت للجزائر ما توخلصن غالا ما توخلصن دي الاول ما ساعني زرفاني ما ساعني زاسيورونس ما ساعني دنو غالا كوارت مسلتا لو غاماساج سكولير الريشك تروحون على كل حافي الريشك تروحون لمساكيت ولاش ولاش لي بوس ولاش نتوالات تروحون دي 404 باشي نتوالات ويا مازال تروحون دي مركب حاشاكم حاشا السماعين ادنو غالك وهي غارت مسالاكي اللي نفقاو لنا بلا العضله تاع دي غورسن نلقي ديال بلاطو ما سطهر سي سرير تاع سي سرير الزول فلاك العسلم الزول فلاك يا حسين يمسف لي تي لي زري المغربي الزول ذم قرن في الاون ثاني مرتي ميغ دار ما نسقر شي مسالاكي شوازل نسد حسين ثاني مرتي يعطيك الصحه سي ثمورت مارسي هذه اللي مس قاسي جبار ثم على السلام انت قاسي جبار الزول فلاك العسلامه Azul Flek, Azul Tahar, Azul à tous ceux que tu as invités, et je ne sais pas s'il y a uniquement Tahar, et à tous ceux qui nous regardent sur le Maghrebia, Marhabazistan, et voilà, à tout à l'heure. الميرت عطيك الصحة هذه اللي ذنها مس أزوا وخلف ذا سلمد سي تيزي وزو وكذا ما غنس ذا ديال السارتيث يا كنا نعرض يا كنا نطف مس نبيل فرق النيس إن شاء الله هذه اللي ذنها التليفون ديال مورث تزرى ما مش غير نيس سيغ مي أنا عرض أثني نطف ذي لهنا طهر سيسر نفدو ذاك ديال البلاطو ثغالين يعني انسفيري كان سربح ثغالين كي وراش نغ بيان سور وراش مزال مسكيت نو ثاني وزارنا انا كوش قدرون سون دي فيكتيم ما كنا كو اتصل لي فيكتيم كنا ندير مورث للزاي اي تورا انا تلاكوي فا كانت دوغا غير اليوث تنقط يمد يمد هضر داك في لاكوي
À la base, la couille, mais qu'on parle, qu'on parle, unim, c'est qu'ni de l'instruction ni la grandeur des nations. C'est vrai. C'est-à-dire, là, la différence, c'est l'instruction et que l'éducation. L'éducation, d'achem. Oui. L'instruction de la couille. Au fin, déjà, le farak, il y a snat la houaïja guine. Oui. Donc, c'est qu'on est là, et qu'on a le farak. Il y a l'instruction et que l'éducation, parce que les parents, ils ont le rabbin, ils ont le sin, ils ont le marin de l'unité. À la base, و لكوي تغير ذم كان نظام ضيق إيا تظهر الجرة إن جرة ديولوجيك نا إن جرة بوليتيك نا إن جرة دو كذا قبل القرآن خطر تورا ما تفرض عينة لكول ذم ضيق يجيلا من الشير عينة إكاسكيضن عينة ويد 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 يتناغن فيكتي وننسن استدر تجيض أو كذا أذكش من روم ضيق إيا تدير ماشي الخير تبغي ضي لاكوي تبغي تدي ترويض لاكوي تو سامبلومون باسكو لاكول دو تيتر بروتيجي لي زونفون إل دو تيتر بروتيجي ويد يخدم ليديولوجي ويد يخدم تسارتيس داخل لاكويات ويد يخدم تسارتيس لاكويات ويد سوسيال مزيان دونك وكيدا قبل ضم قرحان خاطر وكيد لافينير باراش مشطوحان ومي بوظن الصدحان ونحشمنا لا ستادير اوليو خزرنا مك رن ليكول سان ليو انا دانستريكسيون وزرنا مشي جاقا رونفورسيا مشي جاقا انا وين قشيش هذه سان سبيريكريتيك هذه ديزمير سيمان يسد يخمم وهذه زمير هذه كريتيك انا اين يتوايا وقبل انا لا رياليتي كنت لا كان دونك انشتاكين وثنيا وبغانا اكون انشتاكين نشفى دي ندير زرنا كل غاشيه باللي انا ثراش لا موتي تقال لا موتي القاتغي ما دكوخان هو كيغي ندير سلي ندير ونكور بيير الا الراش مشطوح نقرا في الشهور ديال موموني الكونفينمون داخل كخامن ورا نارس شهور ناس فا شهور غرا شهرين فاليدي ناس لاني شهرين القرايه دونك عندي ميرني ديال موموني تي مولان دوني تي مره خدمت تاويلات يوراو نسد بشكل اضغر نا ديستونس يعني ودو فانا راه لي ديفيكولتي ساعدنا لاني غير مره غرا خاطر لي زونسينيون ميم اي سو ادابتي رابيدمون نكون يا جانا الراش قرف الشهور داخل طهر نزراتيكي نزرات تكتيك شحال مي اي غار سي 62 انا مثلا ساكي مازال يغفلناكي خفض الهضره داك الشيني نهضر فلسنا سكوسي عدات نهضرت في السنون 2017 2018 2019 2016 2015 14 وروح باسكو لا كريز اي غار نوين الحوار وين دي بوضن وين دي وضن اما بوتفريقة اما شادليه اما تبونه اما توس زروال توس شاك فوا ديو ديو لونتري سكولير غاشينين اسكوسا كيت الرجلي اسكوسا كي ولا نهضر طابليت اش قارن داير يغفلن ننزيك قعدان اي غار ونغيف با اي غار امي كلي طابليت ام كاز دو دو قشيش دا لا طابليت روينا تدخل لاكويا تاي ادي روحها انات فافا سي تخلى سين مليونات ياتي مليون وديو يار ورا ميم با الماكيا دونك مو سهل لا طابليت كوخان اواز لا طابليت لاكوي ناقي دونك فاكيت سيناريو اي غار ويعاون الحلال زاد باسكو لا كريس كريس بوليتيك لا كريس كريس بوليتيك ستادير فوت كاسكيت ويبغى غادي يصلح حنا تي الحكم دونك طونكو لا كريس بوليتيك ني با ريغلي اون زمير رانا يعني ما غرفاز يشود غير مدنيه ماشي عسكريه اون زمير ضالا كلشي يشود دردي كلشي يشود دردي ستادير ما مازال سحبت كاسكيت توفيق اين تسمس مش اسبين الغويس الحبسو سينا ميم با ديك تبصاد اين تا ارتيكل سينا تي ديك تبا اروينا تا الوطن و تي ديك تبا كوريكتمون اتس ذا بير اوف 45 مليون جزائريين دونك كل زمر دار هذه يكتب ويدا كاكيا هذا سي ان تيكتيان يسرا زنر زاد ستادي على باز داخل لاكويت لي سيانتيفيك راه هي يا هذا دي انفونتين يا هذا يقوزنا رزات يوينا روينات لا بلانيت مارس يخمن هنا لي ساتيليت دي فابريكين بتاتر هنا لي روبو غادي يخمن لي طابلات ني سكان ني وراش نكون انا شويه كاسكي ظنر داخل كاسكي ظنر داخل بوينات داخل لاكوي بريمير تيتانيزين كاسكي ظنر الطهر قصيد جبار قصيد جبار هاتيني هو ولا شاء الله كون طاهر سي سير السلام صدى شي خار العسكر وزميرنا راه كلش ميليتاريزي تماما غرفاز مالوريزمون ما مثلا غلاف ثاكي نصرف كاع ام كي سوالك شيني توالين وسكوساكي يا ترى الا جديد الا ماينوث الا سيرهم
Ok. Déjà, je vais souhaiter une bonne rentrée scolaire oui. à tous les élèves algériens. Ça, c'est déjà un. Nous sommes des analystes politiques. Nous ne sommes pas là pour critiquer, ni pour donner des faveurs. Donc, à mon avis, regarde, la semaine dernière, durant toute la semaine, le fait que c'est la rentrée le 21 septembre, la majorité de la Maharibia, ils ont critiqué pourquoi ? Sans demander exemple, à erreur. J'étais en Algérie, je suis rentré il y a une semaine. Nous ne sommes pas là pour critiquer Anoua. Non. La critique constructive, c'est normal. Ok, d'accord. On est là pour critiquer aussi. On est là pour critiquer, on est là pour analyser. Oui. Et on est là. Nous connaissons, on se pose des questions comme d'habitude. Chaque fois, on se pose des questions. Autant qu'Algérien. Déjà, c'est ça qui va faire la richesse dans le Maharibia. C'est critiquer, c'est demander, c'est d'analyser et c'est de laisser les gens débattre. De toute la semaine, la majorité, Karnak Aïrol, le 21 septembre, c'est en retard. Sans voir exemple, ça fait une semaine, j'ai vu le climat. Le climat, déjà, il n'est pas favorable pour entrer le début septembre. À 45, 50 degrés, le minimum, mais l'un, c'est 38 degrés. À ce que je note, les élèves uniques dans une classe, ça veut dire, je peux dire, je ne savais pas pourquoi le 21 septembre. Je ne sais pas pourquoi le 21 septembre et pourquoi ce n'est pas le premier de 2 ou 3. Mais j'essaie de comprendre. Mais je peux donner raison à cette rentrée tardive pour deux choses, exemple climatique, ainsi que le manuel scolaire qui était peut-être en retard parce que la décision de rentrer l'anglais, le primaire à partir de la deuxième année et tout ça, peut-être c'est de retard. Donc c'est pour ça qu'ils ont souhaité le 21 septembre que le début septembre. Mais ça, c'est naquette, je ne sais pas pourquoi, mais j'essaie de donner le pourquoi. Qassid Jbar, est-ce que tu me dis, je ne crois pas, mais c'est un essai. C'est un essai. Le gouvernement est Karakwala et le Jazair et le Jadida. Ils sont en train d'essayer des choses. Ils sont en Québec dernier, je te l'avais dit déjà la dernière fois, quand le président Najib Boune a donné la main tendue, moi je suis de ceux qui disent oui, on va, il nous a tendu la main, on va voir, on va lui laisser le temps, on va. C'est des hommes et des femmes politiques. Il y a ceux qui sont contre, il y a ceux qui sont pour. Je suis de ceux qui sont pour et de lui donner peut-être la chance et de lui donner un temps de lui dire peut-être. Ça, on est un pays, regarde. Il y a ce qu'ils disent là-bas, quand j'y étais, ils disent qu'il y a 62 2022. Il y a 54 62, il y a 62 2022 et ils essaient, il y a 2022, de changer les choses. Donnons-leur le temps et on continue bien sûr à surveiller, à contrôler. Et à critiquer s'il faut critiquer, mais objectivement. J'essaye de leur donner le droit d'essayer. Oui, c'est pas facile en 2-3 mois, même une année, même 2 ans, de préparer tout pour le passage du français à l'anglais. Personnellement, je suis un francophone. Certainement, je dis non. Je préfère garder le français, mais à mon avis, ça aussi, c'est politique du gouvernement algérien, avec tout ce qui s'est passé avec la France, avec tout ce qui s'est passé avec nos voisins, que ce soit le Maroc, que ce soit les sionistes, que ce soit Mais on est bien d'accord, Qassid Jbar, on est bien d'accord, nous, nous avons des lycées français, des Descartes et Dumas à Alger. Oui, c'est ce qu'ils disent les gens, mais après, oui, c'est possible aussi. Nous sommes en France, carence française. Mais quand je suis un francophone, je prépare continuer, puisque le Ken, bon, mais le Ken, avec Gadar pour mon avenir, c'est sûr. Mais est-ce que c'est, Qassid Jbar, est-ce que c'est un problème de langue? Justement, j'étais un peu choqué de passer de français à l'anglais parce que la majorité, du terme que je n'ai pas l'habitude d'utiliser, la majorité, c'est les islamistes qui voulaient passer en anglais. Et disons les vérités. J'étais contre. J'étais opposé aux islamistes quand ils voulaient passer du français à l'anglais. C'était eux qui l'ont proposé. Mais après, le gouvernement algérien, peut-être, c'est politique de dire à la France, je suis plus sous tes bottes. Comme nous étions
peut-être dès le début de la révolution, dès la fin de la révolution, et surtout les 20 années de l'oligarchie bouteflikiste, qui était sous la botte du français. C'est de la politique. Et ça, aujourd'hui, c'est un gouvernement. Le gouvernement, c'est justement, Kassi Djebbar, c'est ça la politique, justement. Mais la politique, justement, là où il y a des nens, les gens qui ont justement, dans le domaine de l'éducation nationale. Et c'est pour ça le débat, on parle, on a des réfléchir. On a draraf les programmes, on a draraf soya, on a draraf le class, on a draraf le ramassage scolaire, on a draraf les cantines, on a draraf les coulées de Mahdoumid. On a draraf de Grisid. Depuis un mois, deux mois, on a draraf de Grisid. Est-ce que ce n'est pas pour cacher justement les échecs qui sont là? Je ne crois pas, je ne sais pas, c'est possible, mais moi je ne crois pas. Parce que Nirakid, un gouvernement à Hussein, ce n'est pas un pouvoir. Ça, c'est un gouvernement de 5 années. L'échec est divin. L'échec, certainement, est divin. Mais la classe politique aussi. Puisque c'est ça le problème. Le problème, ça fait 2-3 ans, on a donné à des gens non politiques le droit de dire n'importe quoi et d'insulter, d'injurier. Aujourd'hui, même nos politiques ont peur de faire de la politique. Ce n'est pas facile aujourd'hui. Il faut. Nos politiques à Kassi. Amen. Nos politiques à Guyane. Par exemple. Presque tout le monde. Par peur, parce que personnellement, n'a les autres en politique. La loi liberticide que j'ai toujours condamnée, c'est la loi 87 bis que je condamne. On a peur, peut-être, de trop y aller, puisque n'est là que de. Je sais pas, quand on voit des gens qui font de la politique alors qu'ils ne sont pas politisés, insultés, injuriés, à donner l'occasion au gouvernement, au pouvoir actuel, de faire des lois liberticides. Certes, pour condamner une frange de militants, non militants, hein, une frange de, comme ils les appellent, les paypalistes, comme ils les appellent le Facebookistes, les YouTubistes, les YouTubeurs, et tout ça qui disent de n'importe quoi. Au lieu de faire de la politique pour améliorer les choses en Algérie, n'a s'opposer à des mauvaises choses de ce gouvernement, ils insultent. Alors, donc, c'est comme si ces gens-là ont donné. Nikini, je crois à ça. Et je suis en colère par rapport à ça. Parce que nous avons fait de la politique, que nous faisons de la politique pour améliorer les choses, pas pour insulter et injurier. Aujourd'hui, il y a beaucoup de mes camarades, beaucoup de militants sincères ont peur de faire de la politique. Voilà. Parce qu'il y a certains, voilà, ils sont éloignés de l'Algérie, puisque ce n'est pas facile d'être en Algérie. Non, je n'ai pas le droit, là, puisque je n'ai pas le droit. Il y a la loi informatique qui protège, donc je ne suis pas là pour y aller dire X ou Y, mais on les connaît tous. On les connaît tous, c'est pas la peine que je dis les noms. Non, parce que le même Tboun, c'est ce qu'il dit, Tboun. Parce que c'est un gémen, c'est un jury, justement, c'est bien. Non. Ce qu'il a dit, Tboun, je lui donne raison par rapport à une chose, comme quoi, quand il a dit, comme quoi, moi, je suis avec, ça veut dire le droit à la parole, avec la garantie, comme on appelle, comment il a utilisé. Ça veut dire de la critique, mais qu'elle soit constructive. Mais je serai dur avec ceux qui insultent et qui injurent. Moi, je suis d'accord, parce que c'est ce que je disais avant tout. Bon. C'est de belles images, nous avons dit que nous parce que nous avons dit que nous avons dit que nous avons dit que nous avons
أثن ظهر ذي وكاع في فالكوش دينا خاسي يا غار يعني بعض لا عجبها لا عجب دون كيل سونس لا عجب لا عجب يا غار باسكو ضرب لي انا تمر تخرخر باسكو العسكر تاع كاسكيتي تحكم انه ونزر على 21 سبتمبر او غاين الى زمرت جوستيفي انا تنديريف متاكيا 21 يوم انا لي زونفون سي ان كيني لي نورمالمون لي زيكزامان ثول تي تا لي كونترول لي خمن تروا كونترول تروا دي لي ماتيير ما لا مات فيزيك كلش اكو كل ماتيير خمن ديك ست ثلاثه ثلاثه لي كونترول ديجا ستادير ستادير غران اينات الحال ديال السيمستر التريمستر قرب فك التريمستر ثورا دونك كلي مازال اينات تبوني الناد مازال هضرهم باللي تبوني الناد ينات تبون ونسارك القمه شغلال اينات ميدا سلوين تمور تطهر الصقيده الغشيه شخان شخان رئيس الدوله يا مري تبوني يا مري اللي سلوين تمور سرسنتيد أماكن سرسوين الخيايد تفهرت إسكو خيايد تفهرت دياب ديك زمان إلا كي زمان يخدم وري زميرة ديار وري زميرة ستدير دي ليماج ني كان باش كني بور تونتينا دو رونوفلينا لا فاساد نيا مي لا فاساد داين تموت لا فاساد وزمير نالا أي غار تفغني ميليتار تولا بزاف أي غار فغان هذه لين داخل لاكويا داخل لا لا ميريا داخل بوينا داخل لي قالا ما روح الدينات ما روح عند لي لي بريزيدون دي مورا نظن هنا لي قافيان ما يروح عند سيكريتير دي طن هنا لي قافيان دونك لان دي لي حلاقي تو سامبلومون باسكو ils veulent dire بلي دنو كنيا اذا ضرب بالمقله صبغنا وتبغى مالا وروحنا لي طب النظام ثورا تشوف غنينا لي فونكسيونير دنو هنا يحند ديك برد انا ما كيخدم ليها فاين ما كيخدم بوم دين شاد لي زيك ستادير لوبليغاسيون دو فير انا دي مارش باش ديني بلي تحيه لارمي تحيه شنقريحه تحيه امشي كي غني امشي ليكول ديتيروينت تنستريمونتاليزين انا دي زونفون 5 6 ans ادن ولي جوستمون تصور كي ادوغال غورش توت سويت موقف ديال فوالا في كل الجهة لو كاسكر يعني فوالا تواليم يذنا تواليم يذنا اتصن تصور دي مضنا ساقية كاقية يعني وزميرا ودن سكنية تصور دي سانك اتصن الولايات اتصن البلديات اتصن الجزائر الله يبارك مقرض مي اتص والي فوالا باغ اكزومبل كاقية يعني اتصن دي فكان استخسي طهر سيسري لا تصيد ديالك انا استخسي يعني اقشيشه مشطوح اقشيش 6 سنين 7 سنين 8 سنين ساكي ما يولي كيجز ذاتس امشي يعني كزمره دي رياجي اسكو سي نورمال الا قد جن كان يوت ليماج لي شار لي كلاشينكوف ياك لا سكار ياك تكاسكيت هاكي كي قلان ولا شي نظام ستادير ليكول لي سونسي ان فورمي ان ليف باش كنيا اين سي لانستركسيون نتي دنكيني ميم ليدوكاسيون يفو ايفيتي اوكي التركا كي ليدوكاسيون داخل لاكو ليدوكاسيون سي او بارون ذا خام يقلق هذا دار ربي باب سي كلي ما سي قلق دار ربي راويس الا قاتنك سي قاتنا اون فون دوال باني راينا دي لونغاجنا دونك لانستركسيون اكثاوي باش تفرض انجينيور باش تفرض شيرشور باش تفرض ماشي باش تفرض كاسكيت ما تفرض بوليس معليش ما فرض بوليس دون زاني طاد الدروا منو ثاني فغانا ديني بلي ديكنا غير تبدا ديكنا غير تحبس نكوني انا سينو تنقردو نيت دونك اخدم من لا بروباغوند داخل لاكويات داخل لاكوي نورمال سانا الدروا تخمن داخل لاكوي وسانا الدروا خمن سي كراف سي ان كريم ما تخمن لا بروباغوند شوارش مشطوح مش راح نخدم المدن لا بروباغوند دونك ايفان بلي قارن بلي ويا قارن بلي نوال يعني قصه كيسول لي ريزو سوسيو طاس لي كومونتير كنا في تمثال تاعي ويا قارن دابا كني وكنا دوالي نمش السيرفي وكنا دوالي نمش الديسيبلين وكنا دوالي نمش بلي لاسيورونس للامان ويا داك كي تفهم يعني ماشي ماشي ناتي سميس خشيش مش طاه داخل لاكويا راه ما بوضاش دا سكر وين ديت موري ربحن سي دي زاجون سيكوريتي ميم داخل لي زيكول ما لو بروبليم لي زاجون سيكوريتي
تي دي زاجون سيكوريتي غير باسكو تا كاسكيت نار يانا فير داخل لاكوز داخل سيكوريتي كي تشمال غير داخل لاكلاس داخل لاكوز داخل لاكوز داخل لاكوز داخل لاكوز شفي غاش سميت تروحو غاينا تنخمم هنا تا لي كونسي دو ريفيزيون تكشم داخل الكازيرنا ادي روحو سكر وري تصور با غاينا تي قلا انت ربكا انو سنة الركبة جينيراليزيان نو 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 خطي زرع فاش خدمنا كن وتقرا نكون نخدم لا ديفيرونس ديال لا جانت ميليتير ياك لي زيليمونس ياك لارمينا لارمينا كتقدريت لا بوليس نا تقدريت لا جوندارميرات نقدر مي البروبليم كي سبوز اش وي غينيك حكم يقبغ اخذ من الدراع ما راكش مضر دخلت تحت الكونسيل دو ريفيزيون ادي روح ادي سيوي ادي سيوي اتقمض 40 دوغري انا دو دو داشي وداشي ونش نقمض يخمن لا سال داتونت اتصوني مانيك دقيقه ديال ديفيت كي ديفدا كي داير قمس يماك سبابك زي جدوديك اي غير باش كاين بلادني كي نكد باباهم دونك ذاك لوبجيكتيف انسان ستادير يقضي ليماجينير كوليكتيف يقد نوثني كان يقلام يقد انت تسقوا ضوب الا قد انت عبضوا الور كي ذا يقد دي باسي حوايج قال باز دونك توراك غينيا راه تسد تمر ترى نقر اتنقر تمر ابا في كان لي كومبورتمون كاع تقر تمر لي سانديكا طهر دون تو سا ما الى لا نيغوف لا نقد الصح اسكو نزمر نولي لي سانديكا الساقية زكان غي كيفارن نغلي لي تدهضرون نضخم ندي كومينيكي درياجين لي سانديكا سي في باش اسكو الساقية لي سانديكا نورمالمون تهضران هذه لي نوثني نخدم لا غونتخي نسان هذا نولي لي فيديو نسان نمشي كشم نوثني سي الجهة نسان نروح لا ليزيكول شو تهضران شو لي ديسكور نسان اسكو ان فيد دون سو سونس بيان سور اين البوف va laisser partout les moyens de يقضي الديتر ويل سانديكال نورمالمون لي سانديكاليست يهضرون لي سانديكاليست دينين دا شو خصهم دا شو لا لا دا شو اين لي زونسينيون مساكيت هذه روح هذه روح بوندون اين لي زونسينيون تروازون كاترو توخلصنا لا وتوخلصنا لا غير خاطر نساعد انا لا تيتولار باش تساعد تيتولار يا قتو 6 سنين 7 سنين ويا رب باش كي تخلصون يا قس كواس شكاس كواس كنت كي راه تاع قاي لا تصروحوا ضلكوي الصغار أيضا راش أبوظك يخيان غاية أنت تحبر المكادة وضع أنت يعني الترانسبور الصباح باش تحضر أنت صغار تقل لا رياليتي لا رياليتي سيكو لي زيلاب وسانا راه ميم با توا في داخل لا كويات يبوظ داينا لو 21 زرح لا تزاينا كون دا مكان دا وين توا في داخل لا كويات لا رياليتي سيكو لي زيلاب وسانا راه ميم با كارطا بيسارا روحنا لا كوي لا رياليتي سيكو لا بوفرتي أين ديباسي توت لي ليميت ستادير لي بارون مساكيت او استدرت او صدح ميم با ميم كاس نخمني ورا ونسنا غير باسكو واش واش لازم داغون تقيد لا رياليتي الا رياليتي كي يونيزمير تيفر لي شيك لو بوفوار سور تو لي بلون باسكو مالي بارو وراش تحرز داخل لاكلاس وراش دخلت المينيستر اللي انيك تدرك ذا فينيك وكياوك يعني اش يخر يعني المبالغات سا سي ما يخر ولاش باسكو تصيدي انا ما كاين سورتو سكي زابيل تورا مناطق ظل لاكي هنا لان لي كلاس عندها ثلاثه بولا شك تغيمين دي طافلا دونك الا لي كلاس في 40 في 45 ويا ضيق ما كاينش منها غان سكين ندير التلفزيون بيان سور غان سكين لي زيماج لي زيكولانت شبحان سين براش زران زران وانا من نوتني بني اسكار سكي باسكو قاد باسكو لو بوفوار كي يموت لو بوفوار اي اون فان دو في ستادير يموت on doit l'accompagner à notre cimetière parce que quand puisqu'il meurt à chimère mazayet ndagi on doit les accompagner au cimetière et le pouvoir est mort on doit juste l'accompagner au cimetière ça va prendre un peu de temps parce que zayit tast tkhna nas ni khmen mais il est présent partout. C'est que tu vois les écoliers. Je suis gré, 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 je وزوسانا راه غاينا لافونير دي تمرت الجزائر لافونير ديريار نسن ونزرا دي لاكويات دي لاكويات انا توا في وياش انا ذاك البات تقليب كل نزرا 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 نسنا انا تلي ادوا لغورشي اطهر قاسي جبار يتراجو قاسي جبار ثم سلتاكين نبراش لاكول ثم سلتاكين للشيخ ثم سلتاكين سيستم ايدوكاتيف ثم سلتاكين الغاماساج سكولير لي كونتين اكو غفلانكي من ما نهضر في لسن مول نهضر في لسن الساقي يظل لي يزكى il faut parler oui il faut parler il faut vraiment parler il faut critiquer s'il faut critiquer mais il faut dire les vérités qu'on arrête le mensonge oui écoutez une technique gayette qui est un gars rémané aux gestion de notre commune et de notre wilaya
يعتنقص اللعب هذا دي سلمير بقايت مسيو تيخروفين نغادي زر غادي يهضر مسيو الشاف دايره دو بيجايا نغادي يهضر مسيو الوالد دو بيجايا بلي كار غيمانيو كونت الفو كو كريتيك جي كريتيك جي كريتيك كان ديريكتور كي تي مون امي اي مون امي دونفونس نغرى الواحد يعني ان بتيت فوت جي كريتيك فيسبوك لو لوندما الا كوريجي. Quand on veut faire de la politique, maintenant passons à la politique. Passons à vraiment faire de la politique. Faisons à faire de la politique. Est-ce que, avant, c'est pareil qu'aujourd'hui, est-ce que la situation politique vis-à-vis oui. de nos voisins, vis-à-vis de l'extérieur, mm-hmm. est-ce que c'est la même il y a 2-3 ans ou non? C'est pas la même. Ce n'est pas la même. Maintenant, c'est as de parole. C'est normal de critiquer, c'est normal, c'est normal. C'est comme ça, c'est de critiquer, qui n'est pas d'heure, n'a de critiquer, n'a. نعم نسليك نسليك ميم بوكي راسن تسناغنا خاسي جبار الوالي المدير قد يقاري الوالي الوالي أزدي قاري وين يتقن الادوكاسيون البروفيسور قد أغناش يقارض الوالي دوني موا لوكازيون دي بوكي ناك كلاب قد مور اقيمر دو موا يدي دو موا يمي جيتي اكتور سكي سباسا بيجايا كي سوا دلا كومين دي بيجايا qu'il soit de la Daira de Béjaïa, qu'il soit de la Wilaya de Béjaïa. Oui, aujourd'hui, nos écoles sont bien. Et je préfère le Kenya, il y a au moins un enseignant parmi nous, un inspecteur de... L'enseignant de Sanara, malheureusement. C'est gentil, mais la râle. Mais à Sanaïd Selen, j'ai fait des prospections, parce que je suis aussi dans une association, je suis le mouvement du quartier, voilà, j'étais... responsable d'un parti politique. Donc, l'Ebet Kadarnié, ou plusieurs fois, Gharanié Tahabra. Eh bien, nos écoles d'aujourd'hui, ce n'est pas les écoles que j'ai connues moi. Les écoles, aujourd'hui, quand je parle de la commune de Béjaïa et de la Daraïa de la Wilaya, cette semaine-là, le Wali a distribué des, comment on appelle ça, des bus pour le ramassage scolaire. Depuis 1997 à ce jour, quand nous étions, c'est-à-dire le FFS a toujours. Aujourd'hui, c'est la FLN qui est Will Smith, mais nous avons toujours occupé de ramassage scolaire. Aujourd'hui, il y a une école témoin que même le chef de Dara m'a invité d'y assister à l'emplacement des ordinateurs, des tablettes et tout ça pour faire un lycée. Cette année, il y a une seule école. Bon, pour le moment, par rapport à mes informations, il y a une école que j'ai visitée, alhamdoulilah. Tu n'as qu'une 45, n'a 3 sur une table, c'est du faux, c'est du mensonge. Comment on appelle ça? La cantine scolaire, moi je te parle toujours de Béjaïa. Je te parle de Béjaïa, je ne peux pas parler d'autres communes. Hein. La cantine scolaire, elle est au top. J'ai vu comment ils mangent les enfants. J'ai vu tout ça. Moi j'ai été pour critiquer. Et je continue à critiquer dès qu'il y a quelque chose dans ma commune, dans ma wilaya et dans ma daïra. Ailleurs, je ne sais pas comment ça se passe. Je ne peux pas témoigner. Mais témoigner aujourd'hui, ce qu'il détahare, comme quoi 3, 4, 3 sur une table, ce n'est pas vrai. Comme quoi s'il n'a pas une tablette chez lui, il ne peut pas. Non, même s'il ne l'a pas chez lui, il aura l'occasion de connaître au moins c'est quoi une tablette. Comment naviguer? Ce n'est pas aujourd'hui qu'il va construire comme ça une tablette. Naradik, je m'a dit des grandes équations, la fonction de la tablette. Mais au moins connaître c'est quoi une tablette. Comment ça fonctionne? C'est quoi l'Internet? C'est quoi un réseau? C'est quoi ça? Non, c'est positif ce qui se passe aujourd'hui en Algérie. Aujourd'hui, certes, je ne sais pas ailleurs, mais dans ma commune, dans ma wilaya, ils sont en train de... Mais il y a toujours un manque. Justement, le Meyagia Kassid Jbar, les enseignants par exemple, les enseignants, c'est quoi ce que je après on peut le voir, on peut le voir, on peut le voir, on peut des promesses. Tu bon, de l'autre côté, il y a des alhamdoulilah, le pouvoir d'Ariba, le pétrole, le gaz, il y a des choses qui sont très importantes, il y a des choses qui sont très importantes, il y a des choses qui Avec le prix de maintenant du gaz, du pétrole et tout ça, et l'augmentation de gaz et tout ça, certes, ça a passé de 18 000 dinars à 20 dinars le Smith, et prochainement, ça va augmenter encore le SMIG. Mais il faut discuter, parce que la manière comment, exemple, changer le SMIG et tout ça, qui j'étais contre. L'allocationné de 13 000 dinars à quelqu'un, ça veut dire à celui qui dépasse les 19 ans jusqu'à 39 ans, c'est bien pour cette allocation, mais exemple 19 à 33 ans, j'étais contre. Néanmoins, il faut la donner de même réduire au lieu de 13 000 à 8 000 dinars, 8 000 dinars, puisque minimum, on ne peut pas donner à un jeune plus d'un tiers comme location, ça veut dire un RMI, un minimum d'insertion, alors que
un parent, une famille qui dépasse les 40 ans, elle ne reçoit pas. Ça, j'étais contre. C'est bien pour l'allocation, mais j'étais contre pour la manière. Aujourd'hui, je suis pour ce qui se passe par rapport à l'école, à l'éducation nationale et tout ça, mais il faut discuter. Certes, c'est pas un an moins deux. Il faut discuter. Discuter. Mais s'ils discutent sur l'amélioration des choses dans leurs écoles, je ne crois pas. On connaît aussi c'est quoi le syndicat en Algérie. Mais aujourd'hui, c'est un syndicat pour leur salaire, Adfaren. Le Ken pour le salaire, Adfaren. Rappelez-vous le syndicat des magistratures contre une édition à Hirak. Pour son salaire, et Freud. Mais pour être dans le Hirak, non. Donc qu'ils se taisent aussi certaines personnes, qu'ils se taisent certains syndicats, puisqu'il n'y a pas de syndicat. Mais, Nirod, je critiquerai quand il faut critiquer. Le syndicat, c'est lequel il veut l'amélioration, c'est lui qui va. Mais on va se rappeler, hein, quand ils veulent pour le salaire, pour l'augmentation, Tfaran à chaque fois. À chaque fois, Tfaran, quand ils veulent pour le salaire. Mais pour l'amélioration, voilà. Mais je ne crois pas que l'État algérien, le gouvernement actuel, puisqu'il faut faire la différence entre le gouvernement et le pouvoir. Le gouvernement, il a 5 ans. Pourquoi pas de ces 5 ans, pour changer le gouvernement, pour faire un autre gouvernement et passer nos revendications et passer notre programme. Il a 5 ans, c'est une institution de 5 années, la présidence, SNAP et le gouvernement. Donc, et maintenant, critiquer, mais améliorons, proposons aussi. Je critique, mais je propose. Et à chaque fois, je propose pour changer les choses. J'y vais, ça veut dire télévision, Facebook, ماذا راح يوان؟ نا بروبوزا هيا بازي بروبوزا اين على الحسين ايما اون سافدير ان ديبا كوم سا سور دي بروبوزيسيون ديدوكاسيون داكور قيم يدنا قيم يدنا قاسي هادو غالا غور مازال 5 دقائق خاطر تنفضو يا راون طهر سير سي قاسي اش يقرا ماشي كان عبد الرحمن سكيورتي كيم يفو بروبوزي امشي قزمر وحرش يعني القرايه ديال دي فوكس يغون فلانا كي زاد ماشي قلق الا قد فاكن لي سوتيري طون ديجا باسكو لي سوتيري طون كيكز مانا دادارن اي ويذ يمي تحفظ لا كوين حسين يتحمد تحفظ اسنانا لي فالور لي برينسيپ وغينا نخدم لا سوتيري طون فما دونك خاطر الوالي شاف د الدايره يخدم شاف د الدايره يخدم الوالي الوالي شاف د الدايره سي لا كولون فيرتيبرال بوين دان بوفوار توتاليتير ثاكي سي تون رياليتي يونيزم راه تاتيفدي الساقين وغينا تشاهد اين تلاه لك بمشي شني قارناك دونك يلها ما راه كي نسمح اسمح لي زعما غير الهضره البوليتيك افيك اين دي سوتريتون لي سوتريتون اي سون لا بور كونسوليدي بور ايدي انا البوفوار بور كاشي اي بور اين تعاون باش هذه قمه في دار النيس اي تي وكي وكي داغ فلام قران خاطر دوي كي غير كان اختار دوي كي غير كان اكس ديكر انت مورت اين شوف كيف داس تخسي كلاعب قاسيت ولا كيف داس تخسي كلاعب اش يقارن ميشيل شنو تري بروبوزيسيون تاعك شنو لي بروبوزيسيون ونسعد نقص من الوقت تراك دينا شت لي بروبوزيسيون لي بروبوزيسيون باسكو سي ان لو مال دو ليكول سي ان مال بروفون صافي اساكينيا اساكين سي بروبليم ان داينات امريكانيك جدا دونك لونجليك جدا صافي ازكا يكون دو غان لي شينويك جدا يقالوا غير الشينوا صافي يكون غير لونجليتير داينات الاسباني جدا يقالوا غير الاسبانيول ابري الالمان يقالوا غير الالمون دونك يا ان غران بروبليم لي تمرت لنا سي كو ذا سرويتي سرواثن Elle a fait la diversion, c'est du matin jusqu'au soir, entre des fous exogènes, il y a des gens qui ont la Coupe du Monde. On a eu la propagande. Donc l'école doit être protégée. L'école, il y a une instruction. L'école, il y a une machine de l'école, il y a le behaviorisme, il y a fou. باسكو ما راه ما راه صحفظ ذوق شيش هذا عبد ميليتير انا غادي عبد هذا عبد زري غانا نوا دونك هذا الدفاع الحياه تي سيما راه هذا لا عبد انا تقول كيكس نقل انت مورت يا قاس حفظهم كي يخمم يا قاس حفظهم كي يخمم الكالكول يا قاس حفظهم كي يروح يخمم لا ريشيرش يا قاس حفظهم كي راه امكاري غادي يخدم ديزينوفاسيون الا قلت هو كي لا رول ليكول مي ماشي سلبيافيوريزم انا راه صحفظ استادير احفظ
تراد دينا كلي تحفظ ذاكري نكوني نزرب لي سور لو بلان فيلوزوفيك إيا قان كران شونجمون إلا قانت نروح فيها راينات نيكول سوسيو كونستركتيفيست إلا قان نروح فيها راينات نيكول كيف فورم ماشي نيكول راينات أكيد كيساوجن دونك إلا حوايج جاكينياك الحوايج جاكينيا إلا قان انتيغري ذا أنا كيت لي بارون لي بارون كي قاد انتيغري نيكول باسكو قانت لا فامي لا فامي إيديوكاتيغ خويا c'est une famille hein, parce que l'enfant il a quand même des il rentre de gouham la couille il y a gouham ici que la couille se détache complètement la langue maternelle mais elle est près de 30 ans تتمزق مزيت صغارين ني دكوينة دي لا ماتيرنال ني دي ليكول بريمير ورث تشوا جينيراليزي ورث لا داخل لي زانستيتيسيون انا سابوسان علاش مشطوحين وسلنا لا لونغ نسنا ايناس نديوني ضلي طهر ايناس نديوني مشي توفى 3500 للشيخ ذي ثلاث شهور توفى 150 لتمزيق ذي 20 سنه نو ما كي مشي ذي كل التساكيت ند بلي ايناس قشيش ايناس امك ذا شو ديما ناس لي لونغ ماشي النغ ماشي النغ ماشي لي لونغ النغ وفانا ستيدينا مين كوني نزرع شي مية باسكو البوفوار اتنديو لا لوجيك يقدر يخدم دي ريفاليتي لي لونغ يقدر تعرف تيك تقول تتمازيغ يقدر يدي ريفاليتي اي غار باسكو تانستريمونتاليزي انشتا باش هذيك ندي البوفوار انا تيوت الجهه تكاول ديزولي ثاني زانفيتين شعبا كشمند نفكاو لي قاسي جبار ولا قالوا قاسي عرغور كاش الدار طهر ومشي نفق جوست مويا سي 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 تري ساكي Naked, oui, oui, l'école du FFS m'a appris, ça fait 35 ans, et j'étais parmi les premiers dans l'école du FFS. Mais l'école du FFS, elle m'a appris à protéger mon pays d'abord, et à proposer, même si je m'oppose, puisque nous sommes pas dans le, nous étions pas dans le gouvernement, on s'oppose à ce gouvernement, mais en le critiquant constructivement. C'est ça l'école du FFS. Ce n'est pas de dire des bêtises ou d'insulter ou d'injurier, surtout de proposer. Mais regarde, vous avez lui demandé, vous lui avez demandé une petite proposition, il n'arrête pas à la dire, mon ami et camarade de lutte, Tahar Sisserir. Aujourd'hui, exemple, je vais donner à Tahar par rapport à l'anglais et le français. On va dire à ce gouvernement, oui, vous voulez faire un essai pour l'anglais? Allez-y, plus en plus, à Tahar. L'anglais, ça ne va pas être aujourd'hui la langue du savoir, la langue des sciences. On va faire la physique, les maths, la chimie, autre chose en anglais aujourd'hui. C'est une langue étrangère comme le français. À un certain moment, le oui. français était la langue et le moyen scientifique. مي تم سرتاجين تم سرتاجي جست من توثلي ثقاسي تجي بغنا ضغو مني سكوين النظام ما إسي غاف ومزمرس نفكر كل اللي حقسى جدا جي ضغو من دعمان ضغو من دعمان تم زيق تشت قراي نارا بس كر لا بره بس ما كنا بروبوزيشن أن خلنا أن خلنا صغار تم زيق وليو ربنا فاسيلتي لي شوز ولاية تغبفون نكنين الناس ديركت فينا سافي دير الله رقشيش هذيك شمال بريمة يهضر تعرف انا كنبدا حفظ تتمازيا حتى الكتاب نتاع عرب غير المويان جي بروبوزي على ليبوك ني انا كنرا صغر تمازيا قاسي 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 قال عليا كاد لغه العرب مسلت كاين تمازيا باسكو ماشي تمسلت دقيقه تمازيا تمازيا الله يبارك اولا قالوا قال عليا كي تمسلت كاين لا غونتري بوستاكي امشي نزمر الفاكس كوفلا ناكي بروبوزون بروبوزون اي بروبوزون سنمير ورحموا لديكم على بروشان فوا ان شاء الله يعطيك الصحة خاصي ثرمير في مد لذيذ نغ طهر سيسر يعطيك الصحة كفت كفت دويل تطهر ترجون لي زنفي تثنين ولا طهر جست كان باش الدنيا سلحد إلا لا رسم بالمون توجور تيوي تقرأ ولا تكمل يقدر روح من فرصة لا برس لا ريبلي يعطيك الصحة كل مثيل كل هذا كذي من هذا إذن غالمي تورا دوماج ولا شيء إذن غازوا وخلف ولا شيء إذن غنبيل فرقنيس اون بروشين فوا إن شاء الله تيكل تنظني يعطيكم صحة قيمة دينا هنا أرثوفاث